کیا شمے بھی لوگا گونڈو استے شیطانی کنا؟ مروچی کی ٹائم با ہرچ مات و پتے وتی چکاں چی بیزارے۔ ہر یکے گوشی منا چکاں ذلیل کتا۔ گونڈو صبح سرا چما پچ کنا، شیطانی شروع آں تاکہ شپا بوپسا۔ ہرچ مات و پتے گوشی منا وتی چکاں کشت و ایر کو۔ منی ای گپ یاد بدار، اگا تئی گونڈو انو چوشاں تئی گپ نزورگاں، ای بلائے باں، چی بنا؟ تئی خیالا اے گونڈو بلائے با شریں کارے کنا؟ اگا تو وش نیے وتی چکے کردے بارا، تو گوشے من چک بہ بدلاں، من چک شر بہ باں، شیطانی مکناں، منی گپو بزوراں۔ مطلب ای ویڈیو تئی واسطہ ایں۔ تو ای ویڈیو بچارے چیزی نہ چیزی لازم سکے۔ تو ای ویڈیو توکا نہ صرف ما چکانی شیطانی مسئلہ یلا گوشنگو، بلکہ آئی وجہ ہم گوشنگو۔ وجہ چی مے گونڈو شیطانی کنا۔ تو من نامی ایم آر جے نصیر، مے چینل نوکے سبسکرائب بکن۔ Let's start. لبز شیطانی چہ شیطان ءَ درتکا۔ شیطان گوشاں بدی نفس و ارواح یا ابلیس۔ شیطانی گوشاں کلپی یا ردی یا بدیں کار کنگ۔ انو تو یک بدیں کارے کو، ایشی مطلب ہمیشی تو یک شیطانی کو۔ تئی چک بدیں کار کنا، مطلب ہمیشی تئی چک شیطانی کنگا۔ تئی گپا نزورگا، شیطانی کنگا۔ انو کی ٹائم با ہرچ گونڈوی بی بی، آ شیطانی کوکار و جگہ لازم کن۔ بوت کن انو تئی کرا گونڈو ہستے شیطانی کنگا، کوکار کنگا، شور کنگا، ترا وش نبوگا۔ تو لوٹے کہ ای گونڈو خاموش بباں، یک شریں انسانی بباں، بلے تئی سمجھا نیاگا ایں کہ ما آخرکار چی بکئیں گونڈو ہستے شر باں، یک شریں انسانی باں۔ اگر تو وتی لوگے گونڈو بدل کنگ لوٹے، تو گڑا ای ویڈیو تکا من پوریں ڈیٹیلز گما گوشنگوں، مائنڈ چون ڈیولپ کنا، چون چینج کنا، جو استے آ شیطانی جاگہ کتاب بوانا۔ سجن چی ساری اولی سوال، گونڈو چے شیطانی کنا؟ اگر تو یک مات یے یا پتی یے، تئی گونڈو شر بباں، تئی گونڈو چینج بباں، تو یک بری وتی لوگے ماحولا چینج کن۔ نو تو ادا گوشے ماحولا ما چون چینج بکنا؟ من شمارا گوشگ لوٹی سجیں چیز ماحولا کار داری۔ اگر تئی ماحول شریں ماحولی، تو ڈیفینیٹلی تئی گونڈو شر باں۔ اگر تئی ماحول یک خرابیں ماحولے، تو گڑا آپ دا ظاہری خراب بیت۔ فار ایگزامپل، تو وتی لوگے دیما کچرا دور دیے، گسٹ دور دیے۔ پدا نو تو کلیم کنے، تو گوشے کہ بھئی من لوگے دا بواں یا کہ مے لوگا بوئیں، بد بوئے بوئیں۔ گڑا ایشی مطلب ہمیش تو بیوقوف ہے۔ تو گسٹ دور دیے، ظاہر ہے تئی لوگے دیم بو کن یا کہ تئی لوگ بو کنا۔ گڑا یک بری تو وتی گسڑ ءَ صفا کن، رندا وتی لوگ ءِ قصہ بیار۔ ہمے پیما من شمارا گوشگ لوٹی، تو یک بری وتی لوگ ءِ ماحول ءَ چینج کنے، گڑا تئی گونڈو ظاہریں گپے چینج من۔ بچا تئی گونڈو ءَ چی ءِ ضرورت انت؟ تئی گونڈو ءَ کتاب ءِ ضرورت۔ نوں من شمارا گونڈوانی ریزن ءَ گوشنگوں کہ آخر کار مئے گونڈو شیطانی کنا، کجام کجام ریزن ءِ وجہ چی شیطانی کنا۔ ریزن نمبر 1، وانگ۔ وانگ یک بلائیں ریزنے۔ مرچی اگر تئی گونڈو شیطانی کنگا، تئی گپا نزورگا، one of the best reason بوت کن وانگے وجہ چی۔ ما چون کنا، مئے ماحول ہمیشی کہ ما جو ہستے وتی چکاں لیٹ وانگا را دیاں۔ تو زانے ای گونڈو شیطانی کنگا، ای گونڈو تئی گپا نزورگا، ای بے ادباں، بد اخلاقاں۔ ای گونڈو اکثر 7 سال عمرا، 6 سال عمرا نو مات و پت وانگا دیمی دیاں۔ تو منا بگوش، 7 سال یکے لوگا بگوازینی، پدا آئی ءَ وانگ چون وش بی؟ آئی ءَ یک بند کمرہ جاگہ چون وش بی؟ آ نلوٹی کہ منی مستر دگہ یکے بہ بی، یک ٹیچرے کہتے، ظاہر ہے آئی ءَ مستر بی۔ آ گونڈو نلوٹی کہ منی مستر یک ٹیچرے بہ بی۔ نو تو منا بگو 7 سالا ای گونڈو آزاد بوتا، ہر چیزے کتا۔ نو 7 سالا بعد یا 6 سالا بعد نو تو اسکولا دیم the, آئی ءَ جو ہستے پابند کو۔ نو گونڈو ءَ ادا توری۔ ہمے وجہ ءَ ای گونڈو نوانیتی۔ نو پدا ما شما گوشن نے، مئے گونڈو یار نوانگا ایں، مئے گونڈو یار مئے گپا نزوری۔ نو تو منا بگو ادا چون گپ تئی زوری؟ نو دومی ریزن، مات و پت۔ مات و پت وت چکا پٹینا، پدا وت گوشاں کہ مئے چک برباد ایں۔ بچا پت و مات چون کنا؟ جبکہ چک پیداک بی گڑا چکا 1 سالی بی، 2 سال بی، اگر پتا سائیکل ہستی، موٹر سائیکل یا کار ہستی، مطلب گاڑی ہستی، گڑا پت کوشش کن ما وتی چکا خوش بکن۔ ای خوشی چکے واسطہ یک بلائیں خرابیں عادتی بی۔ انو ای پت وھدے کہ وتی چکا سائیکل سرا ترینی، پت باز گل بی اور چک بھی گل بی کہ ما سائیکل سرا وتی چک بہ ترینت۔ ما گونڈے رونی جئیں تاکہ چکے دل وش بہ بی۔ نو دگہ یک روچے ءَ پت روگا بی یک جاگہ یا، یک امپورٹنٹ ورک یا، یک کارے روگا بی۔ نوں چک آئی ءَ نیلی۔ نوں آ گوشی منا پدا ترین تو۔ نوں ما ادا چک ءَ وت عادت دیاں، یک برے وت سیکل سرا کناں، پدا وت گوشاں یار چک مارا نیلی۔ نوں تو منا بگو، نوں ترا چک چون کلی؟ ایشی مطلب ہمیشی، ما یک برے چک ءَ وت گوشاں کہ تو سوپڑی بر یا نشہ بکن، پدا وت آ نشہ بند کناں، دیگی بند کناں، پدا گوشاں ہاں کہ مئے چک بہ مئے گپ نہ زورگاں، مئے چک گریوگاں، شیطانی کنگاں۔ ایشی ما شیطانی نہ گوشاں، ایشی ما گوشاں عادت۔ اے چکے گناہ نہ، اے پتے گناہ، اے ماتے گناہ۔ اے وڑ چو مرچاں مات انچو بہیا بنتگاں، مئے جو مات جستے، مئے خیالداری کتا، مئے انچو یک یک دردا گون بوتاں، انچو یک بوتگاں۔ بلے مرچیگی مات انچوشاں چکا موبائل دیاں، چک وتی وڑا بسڈی، چک کارٹون بچاری۔ پدا ما گوشاں، بھئی چک موبائلاں یلہ نہ داں، چک مرچیگی ہمیشاں۔ مرچیگی چک ای نیاں، مرچیگی چک تو ای وڑ کتگاں۔ منی مات ادا گوشی، مئے زمانگ چک ای وڑ چہ نہ بوتگاں، یا مئے چک ای وڑ چہ نہ بوتگاں۔ ادا ہمے ریزن بوتگاں کہ تو وتی چکا یک بری موبائل دیئے، پدا گوشی سجیں روچ موبائل ءِ حوالہ ایں۔ موبائل ءَ یلہ نہ دا، کارٹون ءِ چارگا یلہ نہ دا۔ نوں تو منا ادا بگوش، ای چکے گناہ ایں۔ تو زانے منا یک مردمے گوشت کہ منا گوشی تو بہ سور مکن۔ من گوشت انشاءاللہ۔ منا تو زانے چی گوشی؟ منا گوشی منا بچار، من چون ذلیلوں، منا چکاں کشت و ایر کو۔ من نزانی وتی چکا چون بکئیں۔ من ہچ سرپد نہ بوگا اوں کہ منی چک آخر کار چیا ای وڑا۔ نوں من شمارا ادا ریزن ءَ گوشگا اوں کہ بھئی چک ای وڑی فٹگا۔ نوں تو منا بگوش، ماحول ءَ ما وت خراب کنگا، پدا وت گوشگا کہ مئے ماحول خراب ایں۔ نوں ای چکانی گناہ نہ ایں، بلکہ مات و پتے گناہ ایں۔ چکانی سنگت۔ نوں ما چکانی سنگت ءِ نیمگا رواں۔ اگاں تو یک مات یے، یک پتی یے، تو لازم ای خیالداری بدار کہ تئی چک کئی ہمراہ ایں، کجا روگا ایں، چیا روگا ایں، چونیں مردمے ہمراہ ایں، ایشی لازم خیالداری بکن۔ اگاں تئی چکانی سنگت یا تو یک چکے، تو چارگا ئے من چیا خراب اوں، من چیا نشہ ءِ توکا شتگ اوں۔ نشہ ءِ مطلب چاہے سوپاڑی بو، چاہے جیم گٹکا بو، چاہے ماوا بو، ہر چیز بو، من چیا ایشی ءِ توکا شتگ اوں۔ نوں من وتی جندے لائف ءِ مثال دئیں۔ من شمارا گوشگ لوٹی، من مرچی نشہ ءَ چہ پرہیز اوں۔ آ کجام بھی نشہ بوت کن، آ سوپاڑی ءَ بگر چہ ماوا و گٹکا یا بلائیں بلائیں دگہ نشہ آں، شما وت سرپد بے۔ مرچیگی ماحول چون برباد ایں، مرچیگی ماحول چون فٹتا۔ مرچیگی ماحول ءَ چوشیں مردمے نہ بچتا آ شیکر نہ ورگا ایں۔ مرچیگی ماحول ءَ چوشیں مردمے نہ بچتا آ نگوت نہ کنگا ایں۔ اگر من مثال بدیاں، 100 ءِ توکا 1 پرسنٹے بچتا۔ تو من شمارا گوشگ لوٹی منی لائف چون بچتا۔ من شمارا گوشگ لوٹی من نشہ ءَ بالکل پرہیز اوں۔ بچا یکے ای ریزن بوت کن منی پت، منی پت نہ، منی مئے سرا باز مطلب سخت ایں۔ اگر ما یک غلطی کارے کناں گڑا مئے پت لازم مارا ہبر داں۔ لازم مارا گپے نہ گپے گوشی۔ نوں ہمے واسطہ مارا گونڈینی ءَ چی مئے ذہن ءَ بنتا کہ یک کارے اگر پتے مطلب یک ما سوپڑی ورگا اوں، پت سہی بو گڑا مانا گوشی، مطلب مانا جاں۔ گڑا ہمے وجہ ما سوپڑی نہ وارتا۔ مطلب اگر ما وارتا گڑا چیروکائی وارتا۔ گونڈینی ءِ گپا جنگا اوں، ما چیروکائی وارتا۔ ہمے فیما اگر ما وانگا نہ شتگاں، گڑا ما چیر بوتگاں تاکہ پت برو۔ پت جب کہ آفیس ءَ شتا، مطلب پت گیٹ ءَ چہ ڈن ءَ درتکا، ما آزات گوں ما ترتا۔ بلے مئے توکا ترس مان بوتا کہ پت مارا جاں۔ پت بھئی مارا نیلی۔ اگر پت سہی بو ما وانگا نہ شتاں، گڑا مئے خیر نہ ایں۔ ہمے وجہ ءَ چہ ما وانگا ڈیلی شتگاں۔ ہمے وجہ ءَ۔ نوں یک ریزن ایشی۔ نوں دومی ریزن چو ای وڑا ایں، مئے برات۔ مئے برات ہم مئے بدلہ نہ بوتگاں۔ مئے گما نیتکگاں گوں، مارا ترسینتگی۔ اگاں یک کارے ما غلط کتا، گڑا مئے براتاں مارا سنبھالیتا۔ انو فار ایگزامپل، ما دیوانے توکا نشتگاں، ما یک غلطیں گپے جا، مطلب ما یک مستریں مردمے گوں بے ادبی کو۔ ما و کسان، ما چی زانی بے ادبی چی؟ یا مستریں مردمانی گوں ما چون گپ جناں؟ ما و نزانی۔ بلے مئے برات ءَ جب کہ اشکتا، مطلب دیوانے توکا ما نشتگاں، ما غلطیں گپے جا، گڑا منی براتا مارا چمسر داتا۔ چمسر داتا، گڑا ما ہما وھدا سہی بوتگاں کہ ما غلطیں گپے جا، مارا ای گپ نہ جنگی بوتا۔ گڑا ما ادا چی سکتا، دیوانا چی درتکگ۔ بچا جب کہ مارا براتاں چی بھی سزا ملتا، گڑا ما پت وھدے کہ شتا، پت و سہی نہ، پت و کارا شتا، گڑا مارا براتاں سنبھالتا۔ براتاں نشتا بھئی ای کار نہ کنگی، سوپڑی نہ ورگی، وانگا ڈیلی روگی۔ پدا مارا ای ذمہ داری مئے براتانی سرا آتکگا۔ سیمی وجہ پیسہ۔ اگر تو منا انو ڈائریکٹلی گوشے تئی وجہ چی؟ تو مرچی ہچ نہ کنگا۔ ما اللہ شکر ادا کئیں، ما ہچ نہ کنگا اے وڑیں۔ منی پیسہ باز بچت بوگا۔ تو انوں منا گوشے تئی وجہ چی تو اے نہ کنگا؟ من ترا ون آف the best یک ریزن ہمے گوشیں کہ من پیسہ وجہ اے کار نہ کتا۔ ترا باور کن مارا روچی 10 کلدار ملتا، بلکہ انگا ملی۔ نوں خیر ما وتی کاراں، بلے مئے جو استی براتانی انگا اے سلسلہ جاری ایں کہ 10 کلدار، روچی 10 ءَ چہ گیشتر نہ برے۔ جبکہ مارا 10 کلدار ملتا، گڑا ما نزانتا ما نشئی بکناں، مطلب سپڑی بکناں، جو استی داراں، یا کیکی بکناں، یا پودنی بکناں، چاکلیٹ بکناں، چی بکناں۔ گڑا ما ادا چی بھی باز ڈسٹرب بوتگاں نشئی گرگا۔ صحیح، باز عادی نہ بوتگاں، پرچہ کہ 10 کلدار تو منا بگو چی رسی؟ نوں تو گوشے بوتکاں ہما دورا 10 کلدار رستا، آ دورا باز بوتا۔ من شمارا گوشگ لوٹی مئے کلاس پیلواں ہزار ہزار کلدار گون بوتا، ہزار ہزار کلدار گون بوتا۔ ما ہزاری تک نہ ایستا، ہزاری چی یے؟ ہزاری چنچو زیرو پھر، مطلب مارا سوچ مئے تک نہ شتا ہزاری چی یے۔ ترا باور کن منا بوتکہ 16 یا 17 سال عمرا آتکوں، من ہزاری نہ ایست، منی کسگا ہزاری بہ نہ کپ۔ ہمے وجہ ای بوتکاں کہ من نشہ چی پرہیز بوتوں، پرچہ کہ من پیسہ نہ رسے۔ پیسہ جبکہ نہ رسے، من نشہ کجا چی بگیریں؟ نوں تو گوشے سنگت، من ترا ساریا گو یک ریزنی سنگتانی ہم بوتکاں۔ خیر، اے ٹاپک سرا من دگہ ویڈیو یا گپ و تران کناں کہ گونڈواں پیسہ دیگ شریں یا خرابیں۔ من ترا ڈیفینیٹلی گوشی بالکل خراب۔ بدے پیسہ حد سرا، وتی حدا دیئے، روچی 10 کلدار، روچی 20 کلدار، زیادہ مدے۔ مرچیگیں چک روچی 200، 300، 300 براں۔ غریب 200 براں، امیر من گوشت نہ کن، 1000، 2000۔ اے مہلوکانی مزدوری نہ، اے شمئے گونڈوانی دست خرچی۔ شما انگا غلے، شما گوشے واہ، ما چک مئے زبردست آں۔ ہمے چک بلائی با نشئی با، پد تو زانے چی گوشاں، مئے چک نشئی بو۔ شمئے چک نشئی مہ بی، گڑا چی بی بی؟ تو گڑا ویڈیو کافی لمبا بوکائیں، دراج بوکائیں، من شارٹ کٹ گوشیں کہ شمارا نوں اگر وتی چکاں شر کنگی، شمارا چی چی کنگی؟ شمارا وتی چکانی توکا ترس پیدا کنگی کہ مستری مارا مردمی ہستی، مارا پلان کار نہ کنگی، مارا مستری مردمی ہست۔ نوں اگر آ چک یک کاری کنگ بی، ترسی، آ ترسی کہ بھئی اگر آ سہی بو، گڑا منی خیر نہ بی، انچو ما ترستا۔ شمارا وتی لوگ ءِ توکا مستر بنگی اور شمارا اے گپ، اے بچہ منی لائف پریکٹیکل بوتا، اے بچہ منی لائف پریکٹیکل مثال ایں کہ من ای وڑ بوتگوں، من شمئے دیما اوں مرچی ای وڑ اوں۔ اگر شمئے لوگا تو ای وڑ بکنے، مروچی اسٹارٹ بکنے، وتی چکانی سرا، وتی لوگ ءِ گونڈوانی سرا، نوں تو بگو تئی گونڈواں، تئی لوگ ءِ چک چون بنت؟ اولی ہمیشی ترسی بدے، دومی ہمیشی کتابی بدے، کتابا گونڈوانی بغلا بکن، کتابا گونڈوانی چیرا بکن، وپتا کتابی کرا کن۔ چونا ما گپے گوشگ بی، ما پیدک باں، مئے گوازگے توکا بایدے کتاب ایر کنگ بی، بایدے قلم ایر کنگ بی، تاکہ ما بزاناں کتاب چی۔ سیمی پیسہ کم بدے، چارمی وانگا بدے۔ تو ای ریزنا وتی چکے، وتی لوگے ممبراں اپلائی بکن۔ من زانی شمئے چک کامیاب باں، شمئے جبکہ چک کامیاب باں، مئے واسطہ باز کامیابی ءِ گپے، منی واسطہ خاص کر باز کامیابی ءِ گپے کہ ماحول ءَ چیزی چینج آت۔ نوں ای ویڈیو زیادہ سے زیادہ شیئر بکن تاکہ ہرچ لوگ ءِ توکا برسی، تئی گونڈو تنا چینج مہ بی، درسینن گونڈو چینج بہ بی۔ تو پلیز من شمئے گوما درخواست کئیں، ریکویسٹ کئیں کہ ای ویڈیو شیئر بکن۔ تو اگر مئے چینل نوکے پلیز سبسکرائب بکن۔ تو ملن تے دگہ ہمی وڑیں ویڈیو یا انوگی واسطہ گڈ بائے۔